أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 42-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ مەزمۇنى مۇسۇلمانلارنىڭ ھەر تەرەپتىن ئاجىزلىشىشى دېگەن ھەقتە بولىدۇ. بۇ ھەقتە بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىنى كۆرۈپ ئۆتىمىز. عن أبي هريرة قال: قال رسول الله صلى الله عليه وسلم: منعت العراق درهمها وقفيزها، ومنعت الشام مديها ودينارها، ومنعت مصر إردبها ودينارها، وعدتم من حيث بدأتم، وعدتم من حيث بدأتم، وعدتم من حيث بدأتم. شهد على ذلك لحم أبي هريرة ودمه. أخرجه مسلم. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: ئىراق ھەقىقەتەن ئۆزىنىڭ دىرھەم، يەنى مۇشۇنداق كۈمۈش پۇللىرىنى ۋە قەپىزەھا، ئۆزىنىڭ بارلىق ئاشلىقلىرىنى چەكلەيدۇ. شام، يەنى ئۆزىنىڭكى مۇشۇ ئاشلىقلىرىنى ۋە ئۆزىنىڭ ئىقتىساد پۇللىرىنى چەكلەيدۇ. مىسىر ئۆزىنىڭ ئاشلىقلىرىنى ۋە پۇللىرىنى چەكلەيدۇ. سىلەر ئەسلىدىكى ھالىتىڭلارگە، ئاۋۋالقى ھالىتىڭلارگە قايتىسىلەر. سىلەر ئاۋۋالقى ھالىتىڭلارگە قايتىسىلەر. سىلەر ئاۋۋالقى ھالىتىڭلارگە قايتىسىلەر، دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. ئەبى ھۇرەيرە دەيدۇكى، يەنى ئاشۇنىڭغا ئەبى ھۇرەيرىنىڭ گۆشى ۋە قېنى ئاشۇنىڭغا گۇۋاھلىق بېرىدۇ، دەپ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ مۇشۇ ھەدىسنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىغانلىقىنى ۋە مۇشۇ رەسۇلۇللا دېگەن ئىشنىڭ چوقۇم بولىدىغانلىقىنى كۈچەيتىپ بېرىدۇ. يەنى ھەدىستە ئىراق ئۆزىنىڭ ئىقتىسادىنى چەكلەيدۇ، يەنى ئىراقتا ئىقتىساد، يەنى ئاشلىقلار چوقۇم چەكلىمىگە ئۇچرايدۇ. مۇسۇلمانلارنىڭكى قولىغا مۇشۇ ئاشلىقلار يەتمەيدىغان، شام زېمىنلىرىدىكى مۇسۇلمانلارغا ئۇلارنىڭ ئىقتىسادىي جەھەتتە، ئاشلىق جەھەتتە ئۇلار تەسىرگە ئۇچرايدىغان، مىسىر رايونىدىكى مۇسۇلمانلارنىڭمۇ ئىقتىسادىي، يەنى ئاشلىقلىرى زور تەسىرگە ئۇچرايدىغانلىقى ۋە مۇسۇلمانلارنىڭ تۇنجى ئىسلام باشلانغاندىكىدەك ئاشۇنداق بىر ئاجىز ھالەتكە قايتىدىغانلىقىنى ھەدىس بىزگە بايان قىلىپ بېرىۋاتىدۇ. يەنە بىر ھەدىسكە قارايدىغان بولساق، مۇشۇ ھەقتە جەرىر رەزىياللاھۇ ئەنھۇ ئەبى نەزرەتتىن رىۋايەت قىلىدۇ. ئەبى نەزرە دەيدۇكى، بىز جابىر ئىبنى ئابدۇللاھ رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قېشىدا ئىدۇق. ئۇ مۇنداق دېگەن: ئىراق ئەھلى پات يېقىندا ئىراق ئەھلىگە ئۇلارنىڭ ئاشلىقلىرى، ئۇلارنىڭ دىرھەم پۇللىرى چەكلىنىدۇ، دېگەندە بىز دېدۇقكى، نېمە سەۋەبتىن، كىملەر تەرىپىدىن چەكلىنىدۇ ئۇ؟ ئۇلارغا كىملەر تەرىپىدىن چەكلىنىدۇ دېگەندە، ئۇ دېگەنكى، من قبل العجم، ئەجەملەر تەرىپىدىن، يەنى پارسلار تەرىپىدىن مۇشۇ ئىراق ئەھلىلىرىنىڭ ئىقتىسادى چەكلىنىدۇ. يەنى پارسلار ئىراق ئەھلىگە كېلىۋاتقان ئاشلىقلارنى، ئىراق ئەھلى ئېرىشىۋاتقان ئىقتىسادلارنى چەكلەيدۇ، دېگەن. ئۇنىڭدىن كېيىن دېدىكى، شام ئەھلى پات يېقىندا ئۇلارغا، ئۇلارنىڭ دىنارلىرى، ئۇلارنىڭ ئاشلىق مۇدلىرى، يەنى ئۇلارغا چەكلىنىدۇ، دېدى. بىز دېدۇقكى، ئۇلار، ئۇ كىم تەرىپىدىن بولىدۇ؟ ئاشۇ يەنە قايسى تەرەپتىن، كىملەر تەرىپىدىن بولىدۇ؟ دېگەندە، ئۇ رۇملۇقلار تەرىپىدىن بولىدۇ، دېگەن. يەنە يۇقىرىقى ھەدىس بىلەن مۇناسىۋەتلىك ھالەتتە بۇ ھەدىس ئوتتۇرىغا قويۇلغان. ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە خەۋەر بېرىدۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام زاماننىڭ ئاخىرىدا يۈز بېرىدىغان قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە بىزگە خەۋەر بېرىۋاتىدۇ. مۇشۇ شەھەرلەردە، يەنى ئىراق، شام، مىسىردىن ئىبارەت مۇشۇ شەھەرلەردە مۇشۇ مۇسۇلمانلار ئاجىزلىشىشى، شەكىللىنىشى ئارقىلىق، دۈشمەنلەر ئۆزئارا، مۇشۇ مۇسۇلمانلار ئوتتۇرىسىدىكى ئۆزئارا پىتنە سەۋەبلىك، دۈشمەنلەر مۇسۇلمانلارغا ھۆكۈمرانلىق قىلىش ئارقىلىق مۇشۇ شەھەرلەردە مۇشۇنداق ئاشلىقلارنىڭ ۋە ئىقتىسادلارنىڭ چەكلىمىگە ئۇچراپ، مۇسۇلمانلاردا ئاشلىق ۋە ئىقتىساد ساتىپ بولماسلىق بىر ھالەتنىڭ يۈز بېرىدىغانلىقى، مانا بۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت بولىدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە بىزگە خەۋەر بەرگەن. ۋە شۇنداقلا قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن يەنە بىر ئالامەت، مۇسۇلمانلار مۇشۇ ئاخىرىدا يەنە تۇنجى قېتىم باشلانغاندەك ئەۋۋەلقى ھالىتىگە ئوخشاش بىر ھالەتكە قايتىدىغان، ئاشۇ ھالەتكە كېلىپ قالىدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە بىزگە خەۋەر بەرگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، منعت العراق درهمها وقفيزها. يەنى ئىراق ئۆزىنىڭكى دىرھەملىرىنى چوقۇم چەكلەيدۇ. منعت، يەنى چەكسىز ئۇنى چەكلەپ. يەنى ئۆزىنىڭ قەپىزەھا دېگەن، ئەسلى قەپىز دېگەن ئىراق ئەھلىدە مەرۇپ بولغان بىر خىل كەمچەلنى كۆرسىتىپ بېرىدۇ. يەنى ئىراق ئەھلىدە مەرۇپ بولغان، يەنى 36 كىلوگرام ئەتراپىدا بىر نەرسە سىغىدىغان بىر خىل كەمچەلنى كۆرسىتىپ بېرىدۇ. ومنعت الشام مديها ودينارها دېدى. يەنى ئۇ ئۆزىنىڭ مۇدلىرىنى ۋە دىنارلىرىنى چەكلەيدۇ. دىرھەم كۈمۈش پۇل بولسا، دىنار ئالتۇن پۇل بولىدۇ. يەنى بۇ يەردىكى مۇدتىن مەقسەت نېمە دېسە، شام ئەھلىنىڭكى بىر خىل كەمچىلى بولۇپ، بۇ 65 كىلوگرام ئەتراپىدا بىر نەرسە پاتىدۇ. ئەمما بۇ پەرقلىق بولىدۇ. يەنى بۇ چوقۇم ئاشۇنداق بولىدۇ دېگەنلىك ئەمەس. يەنى يۇرتلار ئارا، مەلۇم شەھەرلەر ئارا بۇ كەمچەللەرنىڭ ئىچىگە سىغىدىغان ھەممىسىنىڭكى پەرقلىق بولىدۇ. خۇددى ئۇيغۇردا بىر چېرەك دېسەك، بەزى رايونلاردا 16 جىڭ بىر چېرەك بولسا، بەزى رايونلاردا 18 جىڭ، بەزى رايونلاردا 22 جىڭ، بەزى يەردە 25 جىڭ بىر چېرەك ھېسابلانغاندەك، بۇ كەمچەللەردە مەلۇم پەرقلەر بولىدۇ. ئەمدى مىسىر ئۆزىنىڭكى ئىردەببىھا ۋە دىنارىھا، ئۆزىنىڭ ئالتۇن پۇللىرىنى ۋە ئىردەب، يەنى كەمچەللىرىنى چەكلەيدۇ دېگەن گەپ، شۇ كەمچەل سۆزلىنىپ، بۇ يەردە كەمچەلنىڭ ئىچىدىكى ئاشلىق مەقسەت قىلىنىدۇ. يەنى كەمچەللىرىنى چەكلەيدۇ دېگەن گەپ، يەنى شۇ كەمچەللىنىدىغان ئاشلىق چەكلەيدۇكى، يەنى ئاشلىق چەكلىنىپ قالىدۇ بۇ رايونلاردا. يەنى مۇسۇلمانلارنىڭ قولىغا كېلىشتىن چەكلىنىپ قالىدۇ. يەنى ئىردەب دېگىنى، يەنى مىسىر ئەھلىنىڭ مەرۇپ بولغان كەمچىلى بولۇپ، بۇ يەنى 68 كىلوگرام ئەتراپىدا بىر نەرسە پاتىدىغان كەمچەللىرى مەقسەت قىلىنىدۇ. ئەمدى مۇشۇنداق ئىقتىسادلارنىڭ، ئالتۇن، كۈمۈش، يەنى پۇللارنىڭ، ئاشلىقلارنىڭ، مۇشۇ ماللارنىڭ مۇشۇ رايونلاردا چەكلىمىگە ئۇچراش سەۋەبى نېمە دېسە، تۆۋەندىكىلەرنىڭ بىرسى بولۇشى مۇمكىن. يەنە بىرى، بىرىنچىسى، يەنى ئەجەملەر، يەنى مۇشۇ پارسلار ۋە رۇملۇقلار زاماننىڭ ئاخىرىدا بۇ رايونلارغا بېسىپ ئىشغال قىلىش ئارقىلىق ئاشۇ ئىقتىسادلارنىڭ، ئاشۇ ئاشلىقلارنىڭ ئىراق، مۇشۇ مۇسۇلمانلارغا، مۇشۇ رايوندا ياشىغان مۇسۇلمانلارغا ئېرىشىشتىن، مۇشۇ مۇسۇلمانلارنىڭ قولىغا كېلىشتىن چەكلەيدىغانلىقىنى، چەكلىشى ئارقىلىق، ئاندىن مۇشۇ شەھەرلەردە مۇشۇ ئاشلىقلارنىڭكى چەكلىنىشىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئىككىنچىسى، يا ئەجەملەر، يەنى پارس ۋە رۇملۇقلار زاماننىڭ ئاخىرىدا مۇرتەت بولىدۇ. يەنى مۇشۇ مىسىردا بولسۇن، شام زېمىنلىرىدا بولسۇن، ئىراقتا بولسۇن، مۇشۇ رايوندا ياشىغان پارسلار ۋە مۇشۇ رايوندا ياشىغان رۇملۇقلار، بۇلار يەنى مۇرتەت بولاپ، مۇرتەت بولۇش ئارقىلىق ئۆزىگە ۋاجىپ بولغان زاكاتنى ۋە ئۇندىن باشقا ئىقتىسادلارنى چەكلەيدۇ دېمەكچى. يا ئۈچىنچى بىر مەنە، يەنە ئۈستىدە، گەردىنىدە جىزيە بولغان كاپىرلار، يەنى مۇشۇ مىسىر، شام، مۇشۇ ئىراقلاردا ياشاۋاتقان كاپىرلار، ئۆزىگە كەلگەن جىزيە تۆلەپ ياشىغانلار، يەنى بۇلارنىڭ كۈچى، ئۆزى بۇ كاپىرلار شۇ رايونلاردا جىزيە تۆلەپ ياشىغان بولسا، مەلۇم سەۋەبلەردىن بۇلار زاماننىڭ ئاخىرىدا كۈچىيىپ، كۈچلىنىپ، ئۆزىنىڭ ئۈستىگە ئادا قىلىپ كېلىۋاتقان، گەردىنىدىن ئادا قىلىپ كېلىۋاتقان جىزيە تۆلەملەرنى، خەراجلارنى چەكلەيدۇ. بۇ ئارقىلىق مانا بۇ يەردە مۇسۇلمانلار بۇ ئاشلىقتىن، ئىقتىسادتىن مەھرۇم قىلىش ئارقىلىق مۇسۇلمانلاردا ئومۇميۈزلۈك بىر ئاجىزلىشىش، ئىقتىسادىي ئاجىزلىشىش كەپ چىقىدۇ. مانا بۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت ئىكەنلىكىنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە بايان قىلىپ بەرگەن. يەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەكرار ئۈچ قېتىم دەيدىكى، «عدتم من حيث بدأتم.» سىلەر ئەسلىدىكى ھالىتىڭلارغا قايتىسىلەر دەپ ئۈچ قېتىم، تەكرار ئۈچ قېتىم دېگەن. يەنە بۇنى بىز يەنە مۇشۇ ھەدىسنىڭ سەل كېڭەيتىلگەن قىسمى بىلەن قارىغىنىمىزدا، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان بىر ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇكى، بدأ الإسلام غريبا وسيعود كما بدأ غريبا فطوبى للغرباء. يەنى ئىسلام ناھايىتى غەرىب باشلاندى، ئاجىز باشلاندى. يەنى ئىسلامنىڭ دەسلەپكى ۋاقىتلىرىدا مۇسۇلمانلار ناھايىتى ئاجىز ئىدى. خۇددى ئىسلام ناھايىتى غەرىب، ئاجىز باشلانغاندەك، ئۇ يەنە شۇنداق بىر ئاجىزلىق ھالەتكە قايتىدۇ. مۇشۇ ئاجىزلارغا خۇش مۇبارەك بولسۇن. بۇلارغا گۈزەل ماكان جەننەتلەر بولسۇن. يەنى ئىسلام غەرىب باشلاندى دېدۇق. بدأ الإسلام غريبا. ئىسلام ئەسلى ھالىتىڭلارغا، يەنى غەرىب باشلانغان ئەسلى ھالىتىڭلارغا قايتىدۇ دېدى. يەنى ئىسلام غەرىب باشلاندى. بۇ قانداق غەرىب باشلاندى دېگەندە، مەسىلەن، نۇرغۇن ساھابە كىراملار ئۆزى مۇسۇلمان بولغانلىقى سەۋەبلىك نۇرغۇن ئەزىيەتلەر قىلىندى. ئىنتايىن قاتتىق ئەزىيەتلەرگە ئۇچرىدى. دىنىگە مۇستەھكەم، دىننى مۇستەھكەم تۇتقان نۇرغۇن كىشىلەر خۇددى چوغنى سىقىمدىغاندەك قىيىن ئەھۋاللارغا ئۇچرىدى. كاپىر بولغان كىشىلەر مۇسۇلمانلارنى كۈلۈپ، ئۇلارنى زاڭلىق قىلدى. مۇسۇلمانلار كاپىر مۇشرىكلارنىڭ قېشىدىن ئۆتسە، ئۇلار ئۇلارغا كۆز قىسىشىپ، ئۇلارنى زاڭلىق قىلدى. كاپىرلار ئائىلىسىگە قايتقان چاغدا خۇددى ئۆيگە بېرىپ، بالا-ۋاقىلىرى بىلەن مۇسۇلمانلارنىڭ ھەر خىل گەپلىرىنى قىلىپ، ئۆزئارا ئۇلاردىن ھۇزۇرلاندى. مانا مۇشۇنداق قىيىن كۈنلەرنى كەچۈردى ساھابە كىراملار ئىسلامنىڭ دەسلەپكى ۋاقتىدا. ئىسلام مانا مۇشرىكلارنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق غەرىب باشلانغان، ئىسلامغا كىرگەن مۇسۇلمانلار مۇشۇنداق غەرىب ھالەتتە ياشىغان. بۈگۈن كۈندىمۇ يەنە، ئەمدى بۈگۈن كۈندە ئىسلام ئۆزىنىڭ، ئاشۇ ئىسلام ئەھلى بولغان مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا بىر خىل غەرىبلىك ھالىتىگە قايتىۋاتىدۇ. مەسىلەن، ئۆزىنىڭ ئىسلامىيىتىگە ئەھمىيەت بەرگۈچى جەمئىيەتنىڭ نەزىرىدە، جەمئىيەتتىكى كىشىلەرنىڭ، نۇرغۇن ئادەملەرنىڭ نەزىرىدە قالاق، قاتمال، ئارقىدا قالغان ھېسابلىنىۋاتىدۇ. ئىسلام شوئارلىرى مۇسۇلمان جەمئىيەتلىرىدە غەرىب، يات ھالەتتە تونۇلۇۋاتىدۇ. مۇنكەر مەرۇپقا، مەرۇپ مۇنكەرگە ئايلىنىپ قېلىۋاتىدۇ. مەرۇپقا بۇيرۇش، مۇنكەردىن توساش قەتئىي بولمايۋاتىدۇ. بەلكى مۇنكەرگە بۇيرۇش دىنى رەسمىي ئىسلام بولغان نۇرغۇن شەھەرلەردە، خەلقى ئەھمەد، مۇھەممەد دەپ ئاتىلىدىغان ئاشۇنداق نۇرغۇن شەھەرلەردە مۇنكەرگە بۇيرۇش، مەرۇپتىن توساش ئىشلىرى يۈز بېرىۋاتىدۇ. ئەمدى ئىسلامنىڭ بۇنىڭدىنمۇ قاتتىقراق، ئىسلامغا غەرىبلىك بولمايدۇ. بۇنىڭدىنمۇ يۇقىرى غەرىبلىك يوق. بۇنىڭدىنمۇ يۇقىرى ئىسلام تەلىماتلىرىدىن يىراقلىشىپ كېتىش يوق. مانا بۈگۈنكى كۈندە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەندەك، ئىسلام ھەقىقەتەن ئاجىزلىشىپ قېلىۋاتىدۇ. ئىسلامغا كىرگەن مۇسۇلمانلار قىيىن ئەھۋاللاردا، خۇددى ئىسلامنىڭ تۇنجى ۋاقتىدا باشلانغاندا مۇسۇلمانلار قىيىن، ئاشۇنداق بىر ھالەتكە كەلگەندەك كېلىۋاتىدۇ. ئەمدى مۇشۇنداق بىر ئۆزگىرىپ كەتكەن جەمئىيەتتە ئۆزىنىڭ دىنىغا چىڭ ئېسىلغان كىشىگە خۇش مۇبارەك بولسۇن. ئۆزىنىڭ ئىسلامى سەۋەبلىك دۈشمەن تۇتۇلغان غەرىبلارغا گۈزەل جەننەتلەر بولسۇن. ئەمدى ھەدىسنىڭ ئاخىرىدا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بىر سۆزى بار. يەنى شهد على ذلك لحم أبي هريرة ودمه. ئەبى ھۇرەيرىنىڭ گۆشى ۋە ئۇنىڭ قېنى ئاشۇنىڭ گۇۋاھلىق بەردى دېگىنى، يەنى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ بۇ ھەدىستىن چوقۇم رەسۇلۇللادىن ئاڭلىغانلىقىنى ۋە رەسۇلۇللا دېگەن بۇ سۆزنىڭ شەرتسىز يۈز بېرىدىغانلىقىنى كۈچلۈك تەكىتلەش ئۈچۈن بۇ گەپنى قىلغان. ئەمدى ھەدىستىن خۇلاسىلايدىغىنىمىز شۇكى، يەنى ئۆزئارا پىتنىلەر سەۋەبلىك مۇسۇلمانلارغا دۈشمەنلەر ھۆكۈمران بولىدىغانلىقى. ئىككىنچىسى، مۇسۇلمانلار خۇددى ئىسلامنىڭ دەسلەپكى دەۋرىدىكىگە ئوخشاش غەرىبلىك ھالەتكە قايتىدىغانلىقىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.